بلوچی اہدی شاعری و بلوچ بندپتر ءِ قصہ۔ درہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال بلوچی اہدی شاعری و بلوچ بندپتر ءِ قصہ ءِ عنوان ءَ ڈاکٹر واحد بزدار ءِ پٹ ءُ پولی نبشتانک ءِ سیمی بہر ایں۔ اے نبشتانک ءِ اولی و دومی بہر ءِ لنک جہل ءَ ڈسکرپشن ءَ ایریں، اگاں کسے چارگ و گوشدارگی لوٹی۔ واجہ واحد بزدار نبشتہ کنت کہ بلوچی زبان ءِ لبزگنج ہم اے چیز ءِ شاہدی ءَ دئینت کہ بلوچی ءِ سداں لبز یک نیمگے گوں سومیری و دومی نیمگ ءَ کوہنیں اکادی، بابلی، اشوری ءَ گوں سیادی دارنت کہ نئے کہ اے لبز اوستا کوہنیں پارسی ءَ گندگ بنت و نئے کہ اے کوہنیں ایرانی ءَ۔ چو کہ بلوچی ءِ جوانیں راجی گالبند راج تچکیں صورت ءَ گوں اکادی بزاں نسل و نطفہ ءَ گوں سیادی داریت کہ مروچیگیں عربی ءَ اے رہت ءِ صورت ءَ کارمرز بیت۔ انگریزی لبز ریس سرظاہر ءَ بلکیں راج ءَ گوں نزیکی درائے کنت، بلے انگریزی لبز ریس ماں 560 ءَ چہ فرانسی رضا ءَ زیرگ بیتگ و فرانسیسیاں اے لبز چہ اٹالین ءِ مقامی لبز رضا ءَ چہ زرتگ و وتی کتگ۔ ہمے اٹالین رضا ءِ باروا کس سہی نہ انت کہ اے لبز چہ کجا و چون ماں اٹالین ءَ اتکگ و ہوار بیتگ۔ ہنچو سیال یا سیاد ءِ لبز تچکیں صورت ءَ اکادی ءِ سلاتو بزاں خاندان، ٹک و بولک ءَ گوں سیادی کنت و بزاں بلوچ ءِ راجی جوڑشت و کمپوزیشن ءِ گالبند تچکیں صورت ءَ گوں اکادی ءَ ہمدپ گندگ باں۔ ہنچو بلوچانی نام، ہند و جاگہانی نام، روچانی نام، بلوچی سالدار، پلوانی نام، چو کہ گوریچ، زربار، روبرکت، زری گالبند یا سی ٹرمز، اے کل غیر ایرانی و غیر آریائی انت۔ ہنچو بلوچانی بازیں تمنانی نام کہ آہانی گڈسرا آنی ءِ پدوند کارمرز بیت، چو کہ چہ میرو ءَ میروانی، چہ چاکر ءَ چاکرانی، چہ شاہو ءَ شاہوانی و چہ کمبر ءَ کمبرانی۔ بندرا اے پدوند ایرانی جوڑشتی پدوندے نہ انت، اصل ءَ بلوچی ءِ اے پدوند آنی ءَ گوں اشوری صفتی بزاں ایڈجیکٹیو پدوند آنو ءَ گوں سیادی کنت کہ اے پدوند صفتی حالتاں گوں ہوار جہمنندی، ہنکینی و نسلی نامانی درگت ءَ ہم کارمرز کنگ بیتگ انت۔ جینیاتی حساب ءَ یا جینیٹک حوالہ ءَ بلوچ ءِ ہون و رگ و ریشگ ہم ایرانی یا آریائی نیاں۔ ایرانیانی ڈی این اے ءِ ارزشتداریں ہیپلو گروپ ایچ انت کہ ماں درستیں ایرانیاں مدامیگی و یکشلیں صورت ءَ موجود گندگ بیت، بلے ماں بلوچاں ہمے ہیپلو گروپ ءِ جند نہ گواہی۔ بلوچانی ڈی این اے ءِ بنیات گزاریں پت و پیرکی ہیپلو ٹائپ ڈبلیو انت کہ ایشی ءِ بنزہ مڈل ایسٹ انت۔ دومی بلوچاں زرباری ایشیا ءِ ہیپلو گروپ ایم ءِ نسلی شاہے مان انت۔ بلے اے ہیپلو گروپ بلوچانی پت و پیرکی گروپے نہ انت۔ جینیاتی زانتکارانی ردا 8000 پیش چہ مہتر عیسیٰ ءَ نوکیں سنگی زمانگ ءَ اے ماں زرباری ایشیا ءِ جنیناں گوں بلوچانی سیر و سانگ کنگ ءِ سبب ءَ دیما اتکگ۔ اے برز ءِ تاریخی، لسانی و ایدگہ ڈس و شاہدیانی ردا اے ہبر دیما کئیت کہ بلوچ بنسر 3500 پیش چہ مہتر عیسیٰ ءَ ہمساہگیں سندھ ءِ سیمسراں داں تیوگیں بلوچستان، پارسی ہور و لمبا داں اکنو دریا و ایلام و دجلہ ءِ کش و کر و لرستان ءَ داں جہلی زاباباد ءَ بازیں جاگہاں جنگی مہمان بیتگاں و بازیں جاگہاں جنگی مہمان بیتگاں و سومیری، اکادی، بابلی، اشوری، ایلامی و آرامی مخلوق ءَ گوں اشانی تہذیباں بلوچانی ربط و ریچ چہ قدیم ءَ برجاہ بیتگاں۔ بلے ایرانیانی آہگ و کوہنیں ایرانی سرڈگار ءِ سرا قبضہ کنگ ءَ و پد بلوچ چہ وتی پیشگیں دور و باریگاں سستگاں۔ پمشکا وہدے کہ ما یک نیمگے بلوچ بندپتر ءِ شئیر و دومی نیمگا اے تاریخی ڈس و شاہدیاں دیم پہ دیم کنیں و چاریں، گڑا معلوم ہمے بیت کہ چہ بندپتر ءَ اگاں کہ بازیں تاریخی پہناتے گندگ بیت، بلے پدا ہم پریشی ءَ نوکیں چار و تپاسے اژدری انت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز و بلوچستان میزران بات۔